شاكر بلوان كلو بطا اكبر بلوان كلو نصير بلوان چوب خودبور بطا عباس بلوان مجھتی دعا کرنا زبائے پنچھر بیٹی کاٹا پہلے پہنچا ٹائم لالو تو نماز دا ٹائم سی بھیلے عباس شباب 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 شاكر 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 كابري آج کلو دے اتھے آئی سبحان اللہ سبحان اللہ کھڑے بند لو پہلے ہی میں پکڑ لوں کھڑے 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 آج کلو دے اتھے آئی نفیلا ہاں آج صحیح کوئی جیتے نہ تو جیت کے بال خانداری کہیں شاباش